soo jeedin doono haddii aan ka raalinaado abu karsani ayaa jeclahay sheekh inaan ku soo dhaweeyo a'uudhu billahi minash shaytaanir rajiim واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء فألف بين قلوبكم فأصبحتم بنعمته إخوانا وكنتم على شفا حفرة من النار فأنقذكم منها كذلك يبين الله آياته للناس لعلكم تهتدون ولتكن منكم أمة يدعون إلى الخير ويأمرون بالمعروف وينهون عن المنكر وأولئك هم المفلحون ألا تكونوا كالذين تفرقوا واختلفوا من بعد ما جاءهم البينات وأولئك لهم عذاب عظيم يوم تبيض وجوه وتسود وجوه فأما الذين اسودت وجوههم أكفرتم بعد إيمانكم فذوقوا العذاب بما كنتم تكفرون وأما الذين ابيضت وجوههم ففي رحمة الله هم فيها خالدون تلك آيات الله نتلوها عليك بالحق وما الله يريد ظلما للعالمين أيضا قرآنك إلهي المنفع إن إلهي أنا يقول متقنا يعني كعم الفرة وحي أمريان وحي ذيبيان كل إن وحالي إن أيضا قرآنك الأقري إن كلمة رسول جيدنا متعنا من برجل من سجيري marka insha Allah taala ma badinaayo laakin waxaan rabaa inaan waxeer aan xusuusin insha Allah taala in ujeedada aan ka joogno iyo waxaan raadinayno ee kulli tabeen waxaan u joogna halkaan inaan taqaana aan soo dhaweyno una dabaaldegno in dowlad Soomaaliyeed oo noo dhisan hadda oo aan dhammaanteen aan ka mid nahay taasoo mudan inaan taageerno xil iyo hoba sababtoo ah waxaan ku xiran jiritaankeena waxaa ku xiran dadnimadeena 21 sano ayaan ku jirnay burbur iyo baaba iyo tii oo aad iyo aad noo taabtay qof Soomaaliya maanta ee ka fiyow burburka dhacay iyo dhibaatada dhacday iyo tiiha dhacay ma jiro ama si toos ah ama si dadban taa marka waxay keenaysaa marka inaan balaarugno inaan u fikirno waddankeeni inaan ka baxno burburka iyo baaba aan galnay inaan dareenno qarab wuxuu yahay taas ayaa halkaan aan ku joognaa inaan midowno dareenno inaan inay jiraan waxaan ka dhexeeya oo dhammaanteen ka midna oo aan leenahay oo ah waddanka Soomaali iyo xuduudahaas taan la xiriira inaan anaga degannahay dadkeena degan yihiin u danbaqana dhibka gaaraya u fikirna waxa dantooda ah dunyada aakhira taas ayaa laga rabaa madaxda taas ayaa mataana ay ku dhaarteen kitaab ay gacanta saareen ay leeyeen taqala waxaan ku dhaarnaynaa inaan waddankan aan danhiisa ka qalino taa waa la weydiin doonaa maanta qiyaam anaga da Soomaalinahayna waa la weydiin doonaa waxaan ka geysanay waxaan ka qabanay inaan taageerno nidaamkaas ay ku dhaarteen ay u ballan qaaday inay u shaqeeyaan dadka Soomaaliyeed waxaan naga saaran waajib ah inaan taqana aan ku dawa feelno kuna taageerno mataqana wadaaga ay sameynayaan waxyaabaha kale iyadana muhiimka ah mataqaana u baahanna waxay tahay maanaa midnimada waxa looga baahan waxay tahay oo kale inay ka timaado macnaha hoggaanka inay ka timaado hoggaanka inuu midaysan yahay waa muhiim bulshada inay midaysan waa muhiim ana siyaasadda macnaha guudna in dowladda ay midnimo ka tahayna waa muhiim waa saddex qaybood oo ah mataqaana yani hoggaanka xaggiisa inuu macnaha mid yahay oo u arka danta guud mid u arko uusan ku kala tegin taa waa muhiim mujtamaca mataqaana ka daba feeran dowladdaas nidaamkaasna inay midaysan yihiin iyadana waa muhiim siyaasadda mataa waddanka leeyahayna inay mid tahay iyadana waa muhiim taa haddii la helo waddanka uu soo noqonayo insha Allah tacaala waana ka baxaynaa tiiha iyo burburka aan ku jirno waxaa kaloo iyadana koor ah oo muhiim ah oo aad iyo aad mataanaan aad iyo aad aan qasab ay tahay inaan haddii aan soo noqono inaan sameyno ay muhiim tahay qasabtiga ama qalabka cadaalada leedahay inaan cadaalad sameyno kuwana madaxda iyo kuwa madaxda loo yahay labadaba in cadaaladii maanta mataqaana dunka ilaahay subxaana taala ay keenay oo macnaha soo dejiyey inaan ku dhaqanno oo aan qofkeen qof kale ku xadgudbin
عدلي والله إلهي سبحانه وتعالى عدلي أسأل كسي فيه وعرمتان أمري مجيسة أيو كميدي مجيسة أيو كميدي إلهي سبحانه مجيسة أيو كميدي إلهي هو عدل العدل ومجيسة مركز إلهي المدهي المعجر إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء القربة إلهي هو أمري عدلي يسمى فرق مركز قدر كان وقدر مهيمة وصومالي وبعانت إليه فهدته قدي أنا هم إن صلى الله عليه وعن كسر نقنا وحن هاجرنا وحن ممكن كسر بينا شرطة إلى الله إن غريبه أن يكون متقنا قرطة وحكم قن فهمنا متقنا وجد إليهن تاسو أخ إن صلى الله ودك إن صلى الله أن جعلنا دمانتين ما أنت مش عندك أنتي أن يبغوا يقول عي بابو يقول عدرتي أن ما أنت بيها أون هاي وأنا قعوتي أون هاي وأنا سكونينه تاس متعرف هاي تعرف إذا كفكرنا وعن نقنا متقنا أن وحن هين إن شاء الله تعالى وأنا قاعد إن شاء الله أنت سأكون في كوبي جزاكم الله خيرا إلى أن هكذا يوم تعالى دورنا نبدأ سلمت من تقنا عن بدر بالبعديسة إن خير في يوم تعالى بروقة إن شاء الله تعالى جزاكم الله خيرا والسلام عليكم ورحمة الله وبركاته أنا لو كان ليا كنت يدي ساق القعبي حفلة دلعت بقروح لبدن عام هالكان كوها يسنا وحنا اليوم عاد قلنا يا دمان أنت كسوق بشيء حفلة دان سيدة النوغاء الشيبتين إن عدنا قبل سوق البشار حفلة دان والله دي بيو لوغونا همبلين لوغونا سودوين ايو مدى حدا قصوك دولة الفدار كاسوما عليا مدى حوين حسن محمود عفايرك بارلمانكا مستر جواري هي رجل وزدار الشيطان وحكلو بسودوين ايا رضياشا والمعودين كأرضيدا يدمان قيبها كل دوان أبو شدة كسر قيب قري فلدان بليز ويلكم وحنكرم حسين مدن دتك ساحي بدر صومالي ذا جنوي عن لف ليا لف تلو هذا ونيد تسير ويلكم تي وحربينا عن هاد كوني أكان وجب اليوم دمان بديدي كل دوانا كقيب قاتي أبابك حوشان عن عوال كقهينو وحاقصد قوني مدن قبدها ورنتي كقاتي قيب قادو ونكسر دعان قونا روزن انتر برقرام كعوى عنا كقهينو وبرقرام قادو فربدن بحايدين ديارة أقوي يهنو علماء الدين تي وضياشي وحقرت كي سوماليه وحال كان ديارو إنه يكون مضير يار وعيبكوغا حضيان واجباتك نقصة عارن هدا نصوالنا هيدالك يجي ويدري قليان إنه دوس وشيريان وحكا لو ديار ديا وبلدي وهايو ورنتي أيقونا تبتم في عن أنا كنا جينا سو شيريان وعلى جوغا إنا برقرام فرقودان هستالة برقرام برو برقرام حانو هاينا تبنتي آدو ونكسن وحام راضي الله هاي ويلكم وقت وانا ويري هاي وحانو بحانا هاينا نسودا وقود اخصاها بضان وحانو كلا سوكسي هاي مينا كبلا أغين مينا كبلا وقرم سودا واي وما سنتين دماغ واسا عبدالتهين دادكي هل كان كسوقي بقلي وحفلان دادتان يو دادكي أبابولي يو دماغ انتا دنين ايسو danta Soomaaliya dan ka bilaabo muradii loo soo abaabushay oo xafladda loo dhigtay aad bay u mahadsan yihiin odayaasha ruucadaaga ah oo ka soo qayb galay waqtigan uu horeyna waa salaamahay hoggaamiyaha iyo ah iyo gabdhaha waan salaamahay 14,000 dhammaan inta halkan ka soo gashay sida hooyooyinka internet oo dhammaan salaamahay halkan ka soo gashay markuu horeysan Muhammad uga saaxiibay liirada waas kibihi oo haya meeshaan waas waas isaga oo shaqada taas waa taas tan labaad waxa weeye anuu dawladda markii la dhisayay oo dawladdu hore aan Muqdisho tagay anoo jooga waxa la dhisay baarlamaankii waxa la dhisay guddoomiyihii baarlamaanka intaas aan anigu aga soo tagay Nairobi aan wasli joogana waxa la dhisay madaxweynaha iyada oo intaas la dhisayna Trump
عثماني ادريس الوزارة حالا نصي صد حضرنين دولة دولاق كنتو بدا حضرنا واك تصوير تدواء لركتان إلهي وعنك بريعيانو لغبان عي مركو أوه الرئيسو كوي لغو نستو إن إلهي وكرغو كوي صومالي دا مال أي كون نستقوه بيانا الله كرغو حتان لغن كي أوه الرئينا واتا إرسان نهي دمانتو سيدا مدحوينا رئيس البرلمان كي رئيس الوزارة وعنكو بورينينا إنا النوردسان وعنكو أدكينينا وسيرو تياري وعمد بودة جارتو بعد إرداد كسمح الموغو حانتاس أيضا إنا البابادو ووسيرو عمد صوماليا دو دو مايسكال حركان النوردسان يعنو أسو تودين هيا ببانتين ومهجسنتين ما دماء بالليل هذا وقت وقابين يهي انت يجد ان بيسان فرصات السين هيا السلام عليكم ورحمة الله وبركاته مدنية مروين با تدوينها صومالي ليك للدوين قيبها بلشدة للي يرادة عرضيدة انت بو حيدك السلام يا سلام قالي يا سلام عليكم ورحمة الله وبركاته ويوم بغل كيسين ماشا اللي بجاي يا سيدي حبسمه وسقطه وجود بعض الناين انا لو شكاي ما يمكن مقنا انا لو شكاي مركه تاس وان حفله دي بانو ضافي يا غودغا شغلي هي سو قبته وحان غليا مركه تاغييرو وحان اون نيمد هلكا عا وحكا وما ان نيماني اروس ماها وقرن ان لو حسو لرا تاغييرو دوله soomaaliyeed oo la dhisay oo caawa saddexda masuul oo ah hal ganaashayda ka muuqda ee madax ka yihiin iyo baarlamaanka soomaaliyeed ee in alla intii wax qaba karto soomaaliyeed saqiir iyo kabiir caawa halka waxaan u joognaa taageero inaan taageerno prime ministerka dr abdi fara shirgon waayo markaan saas leeyahay madaxweynuhu waa ninkii ugu sareeyay xafladdiisi waa dhignay marqaati baa laga ahaay waa dhignay prime ministerkana waa la dhignay haddana wada jir baan waxaan leeynaa u dhigaynaa laakiin title-ka caawa waxay ku socotaa prime ministerka marka waxaan leeyahay madaxda sharaf madaxweynuhu ugu horeeyo mudane doctor professor xasan sheekh maxamuud iyo gudoomiyaha baarlamaanka mudane professor jawaari maxamed sheekh cusmaan jawaari iyo professor doctor abdi faarax shildoon intaba waxaan leeyahay xilka leedii diiday ilaahay haydala garab galo waxaa jirto cayaaraha markii la cayaariyo ayaar giish liiraada jirto oo qaaruun lahayn waa la iska socdaa ninka marsha wuxuu ka soo gelayaa meesha rabuna uga bixiya marka taasoo inayna dhicin oo aad sharciga adkaysaan ayaan doonaynaa saddexdiina mas-uuliyad ee soomaalida maanta ay dooratay iyo baarlamaanka waa u dhigaynaa wuxuu yidhi dameer faras doodis kuma gaaray maxaa looga dabaxayay warka hore waa laga baxay kumeel gaar bay ahayd dowlad rasmi ahaa timid laga aqoonsan yahay oo caalamka laga aqoonsan yahay hun hun ma hadal ma aha
سلامتين سلام كذب وحن حسوسنا هاي إلا يهوي علي سوروين في فرماج تدكوا وده التهنية ديني أنسوا وتعصي علي وحن أركي وحسوس سيدي بين أو دعوة شنبو أم بارلمانتيريا أو قبيل خصائصا أو أفقد القبة حيرو أيوة أيوة أفقد وقع فان عاوبا عني شاف ورطة الصومالي حتى يمحي من نولي أما الدبات عن شغل أما بلاء عن شغل وإلى رمات إنك أنا يسوق ميني هذا غير لو قرب من بسي سيسوق ميني لما يرى الله الرحوم قرن كرا
وسيدي هذا الوحيد بوصوا على سيريا وقلم وراني وقود ابن محوق من كلا محوق قد كلا محوق قلي كلا ودليني سنتين بيرتاي يينكم بدلي كلا أساء وقود ابن هل كاسين وحبو قالي كلاينا وقال تدبية تدبات جربانا وحول بنا واسو مر هذا الكان لله وعطر تعالى سياسات نروقم عن ردي وحقي وعدا مالي وضدي آخرا هيا انت من معذير حين وعن صوب لك عاني انت إلى فلاحي انت موالي مالي عصر وريح عصر تاقل معنا هذا كيف هو وعطر تعالى وحاومين تلك إنك عاد إنك عنا دومين نوو ربو بحيث وعلي إسكادا forget and forgive. تلك عن تعالى ما أنت صوت هذه الغابة وحما قرأت توقع كان دمية يونيك وناكسن صوتك كوح من حنبا هيرية ولا ينقبضية يينا نسليني تلك عن سبتاكي كان انت يني عنقال إقرها لها هذا مما هربا هربا بيني بياي وحاقين قدر ما انت وحوي أم حارة قلبا يقول لنا ما وقته ما انت إلي إنا قاعد كاتي يلا الحبد يقول لي إننا إلا الحبد يقول لي ما وقته تركني إلا الأمنا لقوة ما شيء قا يا خمرة تجسيا ومشي عنا جيل اللي قاعد بتجري خمرة اللي قاعد بتجري وقير جريه وخمرة ما أنت يا هو يا باه مية عند وين روح مش مية عين مية مقعد عين إسنان بتوعيت أريدك أن تقوم بلوغة إذن كان أم مسكعة إذن كان أم مرعة وحن لي يوحي إسو كان كان فذكر أي النبي قال فإن الذكرى تفرق المؤمنين أنت أنا إسو كان كان يبقى أجل بولي خير بولي معي أنا وراك ما يلوحنا لسو شيء مني عن قولاً كبرصن تذكر يا تذكر أنا عم بتبادل صومالي حمارات. تفضل دار ويا أمينا. إلينك دلني يرى لك على حال وعند رضا دار ويا. ورانا كم كان دلني يرى هاي. ما ده حنو تكرن شيء. وحنو هاي سنة تذكر الوهر إنه. وحنو هو هاي سنة أمم الصومالية إن أنا نقصي كرين إن أنا نقطو. تور إس أفريقيا. ويجا المرة بيجادي وغدا dalinta Soomaaliyeed ee gudaha dalka joogta garaan kooda jooga ee aqoonta badan yeeshay ee waaradooda yeeshay waxa loo baahan yahay inay dalkooda ku noqdaan oo wax ka qabtaan oo hoggaamiyaan oo maxaa ku jiraa ay ku celiyaan sidii mar ay ahaan jirtay sharafkii iyo magaca iyo Soomaaliya aad ugu lahayna uu soo noqdo taas baan ka jeedinayaa hada ka buuxaan maayo aniga oo riday wadabana sagaal ku noqonayaa soo istaagay inaan hadal badan aan hadii aan ogaheen caawin ee fadhiga rag badan ee macallimiina
رجي وحي صور جاية إلى هذا هو إسكتير ما رجع صور كمدي الدكتور عبد الرحمن جامع مرة يو هاي تو جمال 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 تو كمدي هل كان وعمر ملينا نعاو ضد بعض دقيقة ما كسر دوينا حفلة ساعد شرطان ساعد وحنا هاي لو نوصل كلاس نقطين أوريك هاي ولا نقطين تاعنا أوريكين إقتصادية أوريكين سلك هاي كده هذا ولا لدي جري تراويش تر جو كيف كايا وده هان جري مركا وحنا مرة بعد ده هم بليو ما لحظة أوران وما لحظة أوريو وساعد وهذا ودنيا بروان كهلا وحنا نقدو عين ومسؤولية مسؤولية ذي وحصة لنا معها من حلقة كسر وين هنا؟ وين سوى وين هنا؟ وين سوى وين هنا؟
ايه بعد ما اقصوا عليه وايوم نقضي بعد ما كنت اسمي
وأنا أقول